قصيدة من كلمات الشاعر هند نامليس، وهي موجهة إلى من يهمه الأمر. يقول عبد أحمد خلف ذي مع 5000 بخذ لي ثور أمي علف مشان يحلب لي صعه. يقول عبد أحمد خلف ذي مع 5000 بخذ لي ثور أمي علف مشان يحلب لي صعه. عفاش والحوثي حلف ما يخرجون على طرف، محد على المبدأ وقف يمكنوها دنقعه. عفاش والحوثي حلف ما يخرجون على طرف، محد على المبدأ وقف يمكنوها دنقعه. عفاش والحوثي حلف ما يخرجون على طرف، ما حد على المبدأ وقف يمكنوها دنقعه. عفاش والحوثي حلف ما يخرجون على طرف، حد على المبدأ وقف مكنوها دنقعه. وعبد ربها للأسف جلس بمكة واعتكف، شعب ضايع مختطف ما بين 5 و4. عبد ربه للأسف وعبد ربها للأسف جلس بمكة واعتكف، شعب ضايع مختطف ما بين 5 و4. جات الفراعة والحياف ومن اللي في مثاني كرف، سووا بنا لعبة شطف جعجعونا جعجعوه. جات الفراعة والحياف من اللي في مثاني كرف، سووا بنا لعبة شطف جعجعونا جعجعه. الذي معه مدفع قذف وذي بصاروخه قصف، الذي معه مدفع قذف وذي بصاروخه قصف، محد لعبد أحمد نصف واللي ماشي معه. الذي معه مدفع قذف، أوه الذي معه مدفع قذف وذي بصاروخ قصف، يا ويلي ويله. الذي معه مدفع قذف وذي بصاروخ قصف، محد لعبد أحمد نصف يا ويلي ماشي معه. ما حد لعبد أحمد نصف يا ويلي ماشي معاه. مهن معي بندق شقف ضربت به لا من عطف، وقبلت شارد لم شرف لما استحل من صمعه. مهن معي بندق شقف ضربت به لا من عطف، وقبلت شارد لم شرف لما استحل من صمعه. دان يا دان لدون دان يا دان لدون، يقول عبد أحمد خلف ذي مع 5000 باخذ للثور أمي علف مشان يحلب لي صعاو، مشان يحلب لي صعاو، مشان يحلب لي صعاو.